السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد، تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ملک شہزاد ولاگ۔ تے ماشاءاللہ تقریباً 12 the time تھیندا پئے۔ تے اڄ خمیس دا ݙینہوار ہا پیا تے سکول کینسے ڳئے، کیونکہ بارش ہے پئی صبح تے رات بارش آئی تے رستہ کینا تے سکول کینسے ڳئے۔ تے رات ساری تھی ڳئی بجلی خراب، کھمبے توں ڳئی تار ترٹ۔ تے میں ویندا پیا شہر مستری کوں چاہنا۔ تے باقی اڳے دا ماحول تہاݙے نال شیئر کریندے ہیں۔ تے جئیں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا اڳوں دا ماحول تہاکوں ݙکھلیندوں۔ تے اے ݙیکھ سڳدو ویورز تساں نا، جیڑھی اتوں والی تار ہے، او تے لڳی کھڑی ہے، لیکن جیڑھی تلوں والی تار ہے نا، او ترٹ تے ول تلے آئی کھڑی ہے، کیونکہ کافی ساری ہوا آئی پئی، ہوا دی وجہ کنے تار ترٹ ڳئی ہے۔ تے باقی تے ماشاءاللہ کلہوکی ہوا چلی، فی الحال اڄاں تک رکی کائنی۔ ہر قوم اساکوں پیاری ہے، ساݙی ہر نال کاتب یاری ہے۔ کہیں قوم دا کاتب کوئی ہووے، ساݙی ہر نال سئیں۔ اے چیک کرو ویور تساں نا، بارش دا امکان ولا تھی ڳیا، کیونکہ جھڑ وغیرہ سب۔